یا ایوہ الناس اے خلقو انما العمال بالنیات دا عمال تعلق دا نیت سر دے او واقعہ دا سے پیخوا کتابونو کے لکلی دی کہ یو کسو مہاجر ام قیس اگا مدینی منوری تا ہجرت کردیو خلوی مقصد داو چی التا یو خدا و ام قیس اگا خوخوا ناغی سر با نکامو کما لنبے زمانہ وا دا پتا ورطنہ و مطلب دا و پختانہ ویراش پیاو ڈز بدو مرغیو لم او پیاو کار کے با دو مقصد حاصل کما پختانہ وی ہما ہم خرما ذرا کہ ہجرت با مکم نبی علیہ السلام با خوشحال شی او مدینی شریفی تب املال شما دا اسلام گل دیل تب و رسم دا رسول اللہ مبارک سرا خوڑکی زیاد سوچ دو چے ام قیس یو خضوا امی خوخدا کی دیش اغم زپنی کاوالم دے سوچو رومبے زمانہ وا رستو رسول اللہ مبارک دا صحابو اصلاح کئی نو حضور پاک تا چا علوے کہ فلان کی خو ہجرتو کو ٹک تا دا اللہ رضا بے مقصد وا او مدینه تمراغی دین بمزدکی شریعت بمزدکی خویرا لوی مقصد داده چه دا خده گوری مقصد ده اصل داده چه دا مطلب داو چه دا خده ما سروادو کی و نکو کی نو حضور پاک پا منبر او فرمائل انما العمال بالنیات دا عمل تعلق نیت سر ده او بیا سا فرمائی انما لمر اما نوات سڑی دا کم سیز کم نیتو کنو اللہ دا اغنیت مطابق اغلا اجر ورکئی کنیت خرابو نو بیا اجر نورکئی او بلکہ گناہ لکی او کنیت خو نو اجر و ثواب ورکئی او بیا سوئی من کانت ہجرته الاللہ ورسولہ فہجرته الاللہ ورسولہ کچا دا مکین مدینی تا ہجرتو کدکا وقت کے دو یا اس بل ہجرتم کئی دا اللہ دا پارا و مقصد داو کہ اللہ راضی شی او دا اللہ دا رسول تابیداری شی دا اللہ تابیداری شی دے مقصد دلوے مقصد پیدا سی والن یتون پاک بے اختیار راضی نو پاگی اللہ نیوکا نکے نو ہجرت مقبولتن علماء لکی کہ ہجرت اللہ و رسول تا قبول دے کہ قبول کنو لوے ثواب پہ اللہ ورکے داغی ثوابون ذکر میں اللہ قرآن شریف کے بلدے کڑے دے ومن یہاجر فی سبیل اللہ چاہتا اللہ پلار کے ہجرتوں کو نو یجد راضی آیت کے اخیر کے راضی یجد فی الارض مراغما کثیرا وسعا خدای بدل دنیا کے فراخ روزی ورکی دنیا کے بھی ہم اللہ مالدار کی و خیرت کے کوئی اجر و ثواب پا اللہ وروڑے دا اللہ با خیرت کے ثواب ورکے لکہ صحابوں کے ہجرتوں کو خالص تا اللہ دا رضا دا پا دا سے ہجرتون صحابہ اکڑل قسم پا خدای سڑی سوچو کہ دا صحابہ نیت لا سنگا صرف اللہ دویمہ خبر پکینا صرف دا اللہ رضا خد پریخی دی دا دلیر و خلقو نخد پکی پاتش دو بیبیانی وی دا حضرت عمر او اغا وقت کے اغا پا مکہ کے پاتش وی ہجرت دیو او چه بیا کلا آیت راغی چه کافرانو سر نکاح ممنوع دا نو باس خبر اخلاص شوا نو یو کس یو بی بی یو سر نکاح اکڑو بلے بل سر نکاح اکڑا خدا پر خودن آسان کار ہونا حالانکہ دغا وقت چه ہجرت کی گی نو دا مسلمان دا کافر سر نکاح جائے دا دا کافر خد سر ایسی مشکلات نو خد پاتش اور دیتا ایمان ہو منن دا دنیا دا پارا اللہ پریدو منن دنیا دا پر منزل نزو تا زمان سوچ دے غلط سوچ روان دے من دکان با التبا بانک اوئی او زوی میرا که منزل زمنو دگا کرانا دی دکان با بندوم دا سودا با دن نکوم او بیا برو باسما او غلا نغلو نکی او گاک برانا لرشی گاک قیمتی دی که اللہ قیمتی دی پیسہ قیمتی دی که اللہ قیمتی دی تکبیر تحریم خودیر خلقو نلار داغی خویستو پروان ساتی بالکل زبط آخر رکات کم شریک شم پروان